السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، مجتمع الاسلامی، ہمے سوشل کہ گوشنتے، اے چہ چیا جوڑ بی؟ چہ مردماں جوڑ بی نا، لوگاں۔ من وتارا شر بکناں، جمیل وتارا شر بکن، جمیل وتی جنین چکاں شریں تربیت بدنت دین اسلامی، جمیل ہمسائگ وتارا شر بکن، وتی چکاں تربیت دین اسلامی شریں بداں، دومی ہمسائگ، تو، پلانی، پلانی، اے مجتمع پورا چی بی؟ شریں، پابندیں، نیک و صالحیں مجتمعی بی۔ گڑا اللہ سبحانہ و تعالی ہمے مجتمع کامیاب کن۔ قومیت انا، قومیت منی دوستاں، مرچی بازیں مردماں یک بتی کتا، آئی عبادت کنگایاں۔ عرباں بھی یک قومیتے ہستا، عرب قومیتے ہستا، عرباں بھی قومیت سرا وتی فخرا۔ برا اللہ سبحانہ و تعالی ذلیل کتگتا روم دستا و فرس دستا۔ وہدے کہ پابند بیتا اے قرآن، نبی صلی اللہ علیہ وسلم وہدے سرا نازل بیت، کامیاب کتا اللہ سبحانہ و تعالی۔ آیا سجی گیشتریں دنیا سرا حکومتی کو۔ قوم مردماں وتی دوست بی، قوم وتی مردم دوست بداری، ملک وتی مردم دوست بداری، بلے ای نہیں کہ من دین اسلام گو جنگ کناں وتی قوم، پہ قوم ناما، و قوم وتی دیما کناں چہ دین اسلام۔ ان دین اسلام مارا سکارینتا قوم دوستی، وتی مردمانی دوستی۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی قوم دوست داشتاں، اچھا کافر اتاں۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی ملکا چی گل انت مکہ چی، اچھا مکہ واجہ رسول اللہ عبد المطلب نماسگا سردار وتی قوم ء۔ وہدے کہ مسلمان، اللہ قرآن ای سرا نازل کو، آیا دعوت داتنت گل انت، ای صحابہ کشتنت، آیانی مال و دولت درو زرتنت۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ فتح کو مکہ سنت 8 ہجریہ، درو جمائی کتاں وتی قوم۔ گوشتے شما چی گوشنی، ما شمارا چی بکناں؟ خیال بکنے۔ گل انتگے چہ مکہ چی؟ صحابہ آئی کشتنت، آئینی مال و دولت درو زرتنت۔ مرچی ہمے اتکا پدا فتح کتا مکہ و ہرچی بلوٹیت کت کن۔ گوشتے شما چی گوشے، ما شمارا چی بکناں؟ کافر اندرو مشرک۔ گوشتے تو ناکوزتکی ئے، برات ئے و برازتکی ئے، تو بزاں مئے وتی قوم ئے۔ فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم گوشتن بروئے، شما آزات ئے۔ قومی دوست بیتگا۔ اگاں بلوٹتی درو ہلاکی کتگتاں، درو کشتنتی۔ بلے گوشتے ان بروئے۔ مارا دین منی دوستاں قومی دوستی ء گوشی۔ بلے اے نہیں ما دین ء بد بگشی پہ قوم ناما۔ دینا گوں ما جنگ بکنی پہ قوم ناما۔ قوم ء دیما بکنی چہ دین ء انا۔ کامیابی ترا دین اسلام دا۔ ما فخر بکنی کہ اللہ مارا مسلمان کتا، کہ دین اسلام مارا مئے پیغمبر رائے داتا۔ منی دوستاں، تاریخ ء ما بچاریں، نبی صلی اللہ علیہ وسلم دا کہ مرچیگا مسلمان وہدے کہ پابند بیتگاں وتی دیما اللہ، دین اللہ آ کامیاب کتگاں، آیانی فتح دا فرنسا ء رستا۔ وہدے کہ دین وتی یلو کتگاں، اللہ ہلاک کتگاں، ذلیل کتگاں۔